قال إمامنا الصادق عليه السلام شيعتنا رحماء بينهم. شب شهادة إمام الصادق عليه السلام اولا يعني جسمنا رنشان خجا حجة ابن الحسن امام زمان خدم الله وينتم بالمؤمنات كل خدم الله تسلية عرض به وخدا جانا مال توفيق تانسي مجلس من ينبو إيصال ثواب في إسفات خاني يعني نيرغل خان علماءكم خصوصا تازه مخصوصا كان دي وكيل کوکی آیت الله سیستانی که اپنی شاگرد کنشید یعنی من لحاظا خدمات چک بس مکتب تشریع و خدمت بس بنیادی که رسوم لحاظا یعنی وظیفه شست کار سوچی از مکتب اهل بیت خدمت بنا اخلاص نیم کو لحاظا دی شخصیت بولا یعنی از گلوش جا دی ایدو بچا دی احسان کو یعنی جبران بچا تاکہ یعنی اشرف المخلوقات کنشید یعنی چون یعنی از گاه سوچی کر گلو شب سمت نه گاه سوچی که یعنی از محبت جب سمت نکرد تو یعنی از خص اهل بیت لا چی بس کار گلو جای اهل بیت لگا تو شی بس خدمت بندو ها دین لباس کندی توت بکنه تام تک مکتب امام صادق خدمت بندو دوست علماء نظر بکسمت نکرد تو سیاسی لیولی که مردوس ها اداری لیولی که مردوس ها قومی لیولی که مردوس ها دوست کتی خیان و نبی سیوم اسپراغ و نبی رفتار نبی گردار و اهل بیت لطام تک پانچر نگاه عالم کی شخصیت و اگر اهل بیت نا امام زمان لفن میت شخصیت چکا دیونا اونه عالم بیرون و لفتایت و عبادتی اونه عالم بولا احترام و عزت باید بولا سوام متنا اگر کی لباس بگونه اگر اهل بیت مکتب نه مذهب مفن نکتو دی عالم پولز اسناری نه ارزش مت پیدا بی دی عالم بزرگوار کس یعنی دوست مکتب امام صادق یعنی تربیت چانا اهل بیتی مسیج بکنه سبق چکلن منا جامعین و لیکسیان و نردمو چچا محبوب چچا گمیش دی عزیز چچا یمنا اگر امام صادق مکتب یعنی تربیت چوک سمت نگتو یمنا مکتب امام صادق یعنی چیز ردو رفتار عملی امام صادق چنو یمنا رفتار گوشت زنده ها یمنا ایمون کنتی زحمات نا کنتی مشقت نا کنتی علم نا کنتی انفاق نا کوئی هم بنا کوئی غم بنا کوئی خدمات بگم مسوایت با مخلوق ایتبها حتی امام صادق گلوک نجکر الله امام صادق از خدمت بیتبها دو چگو عظیم شخصیت چی علامت این که کوئی خدمات نا کوئی فکر نا کوئی سوچ بو تمام انسان کن گمی فرست شاید بولها دول تربیت خوش از این دول بصیرت خوش از این دول مکتب اهل بیت نا کنکسون سے اهل بیتی حقیقی معرفت شاید بی ضرورت یاد یمنگل دوست امام صادق علیه السلامی درس دنگت بها مختلف توپیکی که امام صادق فیاق سبق دنگت بها فیزیک یا شیمیایی تمام انواع و اقسام علوم کنگام امام صادق فیاق شزدمت با مختلف مذاهبی من یوم سے امام صادق کنا سبق کن حاصل بت با امام صادق زرممت دو کنن چی شیعه اینا نارگا کن اینا نارگا لوشا کن اینا مچا اهل بیت محبت یاد زره نا دی خدمات بنا دیز نارنگ نا مشقت بوز نارنگ نا مذهب نا مکتب از نارنگ نا دیو رکاوت چمخت به امام صادق خدمت یارو ولو اینکه امام صادق ایرو بکنه استفاده بنام جابر ابن حیان صفو در یک نمال دوست امام صادق علمی کا مختلف دانشمندان کنیز امام صادق علمی کا اسلام نظر تمید اهل سنت مذاهب کنیز امام صادق علمی کا زسنارنگا نظریت امید کچی کس امام صادق فیاق بلا گریٹس اینڈ دیزر ها معمولی چیشی من یعنی اهل بیتی فقط یعنی فیاق بلا روزابو یعنی اهل بیت سرسون سمت ها یعنی حیات نا یعنی ممات بنا ضرورت یاد باید به تمام علوم کنگم ما یعنی اهل بیت از بیان سون سے زیر سون سے لیکن یعنی طبیعی چام امید یعنی گلوش یکمت کی مسائل کن ندیم مسئلہ کنیان ما یاد بولا لہذا امام صادق فیاق تو
yang nanga tsam cik hatta kuni dushman kun na nisballa tsam cik galu jagat paha sucik na yang nangi imam is bogos na adawat na dushmani jak pamet pa bale ki muhabbat jagat pas hing ciget pa लिहाजा दी हदीस में लोग इमाम सादिक के फिर का सल मुलक तस्मयो तंगा चंगशी शेखों ने अलामत पूछी आया फिर बना रोजाना तस्वीर तहलील के ये रस्ता में तंगशी आयन तुझर में को गाची शे अलामत योतना चंगशी आयन जर खान अफराद कुल्ला अलामत योत दूर सो इन्नी से बना रहमा उबैनकुम नि शेखों ने अलामत पूछी इन खुंदा सुसियान रहम दिलों जैसा खुदा सुसियानुक मेहरबानी हो जसकिन छोट शिपंग खादम सोंग शिपंग जलील सोंग शिपंग कभी सम जस्मिन खुरंग न चोंग गंगमान नोर सोंग शिपंग इल्लंग माल व दौलत सोंग शिपंग सम जस्किन लिहाजा यह नगा सीरे इमाम सादिक ने मुलाहिजा बिन कसल मुलद इमाम सादिक खिदमत नहीं हो या इब्न रसूलुल्लाह जो आका मीग योत्सुक यारिज असनारिगना बारियानो गलत फराता में योत्सु येरी बारियान से स्नारी ने प्रोपेगेंडा में योत्सु खीस पेराओ मेत्सु मगर इनकी येरी खिलाफ में पा इमाम सादिक भी कुछ बचा दुनिया नगा तो सादे हां yang nanga चीज तो पेजर में yang nanga ची बची लेकिन इमाम सादिक भी अपनी रफ्तार अमली ले तो yang nanga इमाम सादिक भी उसका सल बोले ले कनीसों ले करीचन छुछों मौजूद زين دي شخص بنقسم إمام نافرين بكوي فرس بالدعاء بتسمس إمامس لكن إمامس بيغرق النسبة سنا كوي گناه بي بارينوك استغفار بيت دو پیغمبری اولاد یعنی این من دی خصوصیت بخاندان نبوت یعنی من بیان غلط جزمینها اگر یک چیزی زیری خلاف زیرندو زیر نه امام صادق که خان کنی رفتار کنی تو چی هنجز اینها زیرندو اچھا کامل توز کامل ایبه کامل دوبه ریاکشن بودی توشی متهامتی ها لیکن امام صادق بھی خود خیال رکھت نسبت کوئی گناہ بھی فرض ها یعنی امام صادق بھی خود دی غیبت کنه دی توحید بتصور بنا دی شخص بو گناهی حالتی که دنیا دی کنه چه تزربانو امام صادق بھی خود کوئی کس نیم چیز سے کوئی بارانو تو آبد جو این امام صادق رفتار عملی پا کسل ملت خدایا پاک پروردگارا یرم ارحم الراحمین این یرز کوئی گناه کن لیرز ابو بخشیز بو سیزر امام صادق بھی خود تو آبد ایک آش یمنگا امام صادق بھی اپنی زندگی نکنا روشنی کی یمنگی ظلمت نکن سی اپنی زندگی نو یوس بن سکپنا مکتب تشیع نیمانت سخل جہان لشرچ علم پا لیکن امام صادق مکتب کن امام صادق مذہب کو یمنگی رفتار عملیانونا یمنگی دشمن نا یمنگی دوست کو نزہا یا سبت کہ ہاں شیعون ازنارنا مکتب کو جو ان سکپوا یعنی لسب غلط یوت بنا امام صادق بھی اپنے کام سے سناری نے دی غلط کو سرایت پہ امام صادق نے نیمت سخصل کو علم یوت پہ رفتار عملی کو یعنی نسیانی رفتار عملی کا خراب مسئلہ ہے لذا یعنی واقعا مکتب اہل بیت واحد تو سخ مکتب چی ان کی ہاں در جہان اسلام اسلام بچائی بایوت پہ واحد مکتب چی مکتب تشیعین در فلسطین نتم ستاعه باقی جگہوں نے کی ظلم چھتم مکتب تشیع استثناء نہ اسلام بچائی بایت بول اہم کردار ادا بسیار لہذا دے غیر اسلام دانشمند کا چیز زرد اگر مکتب تشیع کا تو مت بن بنا اسلام دشمن کو اس نام استثناء نہ اسلامی مسیج کو ختم بس مت پا لذا امام في قصدي حديث بيانو بياننا علامات التشيع دي حضرت كنت سوزيان الرحم دي وجسين اولادنا نسبة للرحم دي وجسين اولادنا نسبة لجهنم يانو شد زربانو سين سكجسين رمسوسي بوسترين كنا نسبة لسين سكجسين ها آیا بوسترين بي همنا غم چنا مشكلات چنا دفع بايت بيانو سامتي يانا از اهم كردار بيت رمسوسي تحرم سلطان نسبة لسامتي يانا يسكين بيان رحم دي رمسوسي جوان كنا نسبة ليانا يسكين بيان سامتي رحم يوتا رمسوسي عطنا أمانا نسبة ليانا يسكين بيان سامتي رحم يوتا قاس نين چك مكتب أهل بيت اتصال سنزس نارينا تخصص نارينا دس نين بيانو بي رحمي كبيرم چسمين دس نين بيانو كينا نبغزنا عداوتنا دشمني كبيرم چسمين دس نين بصاف سترايم چسمين
mushkilat yang nanga dir ahli bait dir yang sona yang nanga thari sungsiyot ahli bait ki nur puna yang nang isni pu zasnari na matut payot lihaza yang nang isni pu anwa wa aqsami amras kun jak payot isni jikdane hote ha lesa yang nanga susuna ismalla muhabbat jak payot po susuna ismalla rahum bayot po dari yang nang alto sang de jahan sam se zulum chet dari yang nang kashmir la yang nang alto sang de be gunah kull qatl am bas akhir ka qur'ani ayat piga आखिर का पैगंबर सुन्नत पे के yang nangaz गैर मुसलमान को लकदिल हम बायत को लगा जिसना रे के yang nanga du इजाजत शसीन du अहले बैत मकदम द जुदा शायद भी और जिसना रिना गलत भी नतीजा इनहा मकतब अहले बैत यानी गैर मुसलमान को ना रहम दिल दो खोल खिदमत बस खोल रहमत बस हत्ता हैवानात को निका जुल्म बस मकतब अहले बैत से चस्किन लेकिन yang nanga दरे की ملاعين كاتشك مكتب أهل بيتنا جدا سنسيوتان حمزة سنارينا إسلام بدنام بيت حمزة سنارينا يغنجي سنارينا مكتبو يغنجي إسلام دين مقدس بيغمبر إنام جزء سنارينا جهان لغلط طريقة تيغا معرفي بيت لهذا مكتب إمام الصادق يغنجا مكتب جعفري يغنجي أيمون غمس أهم كردار بس كنت التبليغ بايت بولا लेकिन इमाम सादिक फकुला वनिखिरी मजहब को चिंता बना मजहब जाफरी इंजरे यम नहीं मजहब को इमाम सादिक निस्बत में जो इनकी इमाम सादिक के दौर पे अनुगजस नारिकना मुख्तलिफ मजाहिब कुल इमाम सादिक इल्म तंग से खोल सबक तंग से यम नहीं तमाम सुन्नत ना गुइस क्रेकन तंग से कम से मुसब पे यम नहीं काल सादिक काल बाकी के यम नहीं थबजसिन लिहाजा यम नहीं मकतब कुल जरत मकतब जाफरी जरे इंशाअल्लाह खुदावंद मुतआल फकुत यम नहीं दिरी सी जगह अशिबो yang nengi aulad kulla ilmu imam saadiq ka muzayyan chayot ki zarurat yot adab na tahzib imam saadiq ka muzayyan chayot ki zarurat yot दुश्मन नंगे हमको दोस्त नंगे हमको जीवा से कुछ चीज इंजर भी होदे जिंदगी आदाब को यंग नंगा इमाम सादिक मकतब पे कना इमाम सादिक सीरे का नजर तक मायुत पे यंग नंगा जरूरत यो दिली यंग नंगा जतवस्सुल बुखुरे यंग सी इमाम सादिक खिदमत ला चस्पन रंचा खुजा मौला तमामी yang nangas nagah bet jasnarik yang nangi Karbala nasar bet na Imam Hussein Zaribu samsing ronak duk zawar samsing musayyan duk otika Amirul Mu'minin haram pula yang nangas det narikna Abul Fazl Abbasi haram pula det na Kazimin na Samirat det na yang nanga haram kun leksiya nukna sedi jasnarikna chizat kunika musayyan basi yang nangal thungat yang nangi Imam Sadiq qabr pukariyo yang nangi maula shasmana renchare khoji qabr pukato hala chikayo واقعا دنيا من تسليات بيوسين يا ابن رسول الله يا إمام الصادق بيقولا يا نجي مولا بلا علم يتبنا كمال يتبنا بيان يتبنا أخلاق يتبنا آداب يتبنا ميون درميان يعني محبوب يتبنا كل حكومة لخدرش آخر الأمر بكتيبة ملعون كن الزهر زريئك يا نجي مولا شهادة درجك فايشة تقلو يا الله يا نجي إمام مشاهد شو بس إحنا الله يا نجي إمامي زمزان حملة بس السلام عليك يا ابن رسول الله سلام بيارك يا مولا يا إمام الصادق نجير قبرك زيار الله ملك أما غچياري إندو بس ياري مظلومية إندو بس نا غچادي جگہ بھی غچی مت غنيو دے إمام الصادق يا الله يا نجي إمام زمزكان حملة بس ملعون بزر الله إمام الصادق نقبل متهم زر يا الله تصور بس يا نجي بروبات بس كنا نجاح سنة يا نجي نقبل متهم نجيشو إمام الصادق بيقول أرز بين نقبل متهم نينا بولا متا مانا غافر بس بس كنا بوسفين كن شربة أرز بالله يا إمام الصادق يا رجشم سر يا مولا زربنا أرز بالله لشخص قد نينا بولا متا مانا غيانقوا ممن لشخص
Alas bellagina pula metang manangi provas biskun sharbatum mana na apacho Hussein Karbala I provas biskun hindu yoga Ya Allah Hussein provas biskun khaymala metang mana provas biskun tana riya sharbayat bigala hindu yoga sahaba Ya Allah Imam Zainul Abidin fi Abu Anas billah Nganne cho Zainab irdom polatdan yanmamet Ngadga istimun irdom polatdan yanmamet Nganne cho Zainab irdom polatdana Khemol lamedan zanana Nganne cho Zainab fi Abu Sharbayat balaga lagila batsoge Ya Allah di malahin kunes Zainab min dafu qadale qadil gayan faqbana khayman lam tanallo Rubas biskun gawatan min taraf la sharallo Ya Allah Hussein yadgar chik Zainab hawala basayat ben Zainul Abidin fi abbo chibas sharba Zainab fi abbo ya khamen uchallo ya bahir la yalla Ya Allah خيمون لمتang زربنا إمام الصادق زمسخان لمتang زربنا التماس دعائنا ناليان نانشيكي يومت مدينة يا الله زهراء نستغل لمتang زر بنتك سومايات بيزو زهراء يرسيني قبوك بنا لأيد يومت ألا لعنة الله على القوم الظالمين